دؤیوش گونو سوار اولسا آتاتورک، آلقیش دئیر تورک اوغلونا آتاتورک. داغ دره‌ده یئل توزونا چاتانماز، اگر آتین بئلی اوسته آتاتورک. باشدان آیاق شرف، غیرت قاندیر. کیم گؤردو اؤز ائلینی آتاتورک؟ گؤرسه یوردون اجنبی‌لر الینده، مومکون دئی بیر گئجه ده آتاتورک. توتوب بوغار قایناغیندا قورد کیمین، قوی دوشمن گیرمیش اولسا باغا تورک. بیر قانینان 99 قان ائدر، قویماز بیر دامجا قانی باتا تورک. مومکون دئی مردین بی‌تهت کونو، بیز نامردین چؤره‌یینه ساتا تورک. عهدیم بودور، هامی وئره ال-اله، جانی جانا، مالی مالا قاتا تورک. بابک، نبی، دده قورقود عشقینه، مومکون دئییل میللیتین ساتا تورک.